ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا. ئالدى بىلەن زىيارىتىمنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇلۇغ رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن مۇشۇ پۇرسەتتە ئۆمرىڭىزنىڭ ئۇزۇن قىلىشىنى ۋە تېنىڭىزنىڭ سالامەت بولۇشىنى تىلەيمەن. ئامىن. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، بىر قانچە كۈندىن بۇيان بۇ تور يۈزىدە سىز توغرۇلۇق بەزى خەۋەرلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. يەنى بۇ ھەممىمىزگە مەلۇم بولغان بۇ كاززاپ، يالغانچى خىتاينىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا لاگېرلارنى قۇرۇپ، مىليونلىغان خەلقىمىزنى جازا لاگېرلىرىدا قىيناۋاتقانلىقى، ئۆلتۈرۈۋاتقانلىقى، ئىچكى ئەزالىرىنى خەلقئاراغا سېتىۋاتقانلىقىغا ئاز كەلگەندەك، سىزدەك بىر ئۆمرىنى ۋەتىنى ئۈچۈن، خەلقى ئۈچۈن، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن قۇربان قىلىۋاتقان بىر شەخسىمىزنى تېررورچى دېگەن بىر ئاتالغۇ بىلەن قارىلاپ چىقىشى شەخسەن مېنى بەك ھەيران قالدۇرغان بولدى. بۇنى ئاڭلىغان مۇھاجىرەتتە ياشاۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىنىمۇ ئەجەبلەندۈرگەن بولۇشى مۇمكىن. ئەمدى سىز شەخسەن بۇ ئۈستىڭىزدىن قارىتىلغان بۇ تۆھمەتكە ياكى بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ كاتتىبېشى ئابدۇقادىر ياپچان دەپ تۇرۇپ، بۇ ناھايىتى ئۇلۇغۋار شوئارلار بىلەن ئىپادىلىگەن بوپتۇ. بۇنىڭغا شەخسەن سىز قانداق قارايسىز؟ مۇشۇ ھەققىدە پىكرىڭىزنى بىر خەلقىمىزگە ئورتاقلاشسىڭىز دېگەن ئاساستا. مەن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئەمدى خىتاي 14-چىسلا بايان بېرىپتۇ، ۋاڭ ۋېنبىن دېگەن خىتاي. بۇنىڭغا ئالاقىسى يوق يەردىن زورلاپ ئەچىرىپ، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ كاتتىبېشى ئابدۇلقادىر ياپچان ئىستىقلال تىۋىسىنىڭ مېيمىنى بولاپ سۆزلەيتتى. خوش. ھە، مېيمىن ئەمەس، ئىستىقلال تىۋىسىنى بىز قۇردۇق ئۇنى. مەن مېيمىن ئەمەس، ئىستىقلال تىۋىسىنىڭ قۇرغۇچىسى. يەنى ئىستىقلال تىۋىسى نېمىگە قۇرۇلدى، نېمە ئۈچۈن قۇرۇلدى؟ شەرقىي تۈركىستان سىياسىي داۋاسىنى ئېلىپ بېرىش، شۇنىڭ تەشۋىقاتىنى توغرا تۈزگۈن قىلىش ئۈچۈن قۇرۇلغان قۇرۇم ئەمدى بۇ. بۇ تەبىئىي ھالدا مەيلى مەن بولاي، مەيلى باشقىلار بولسۇن، شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ ئانا مەنبەسىنى چۆرىدىگەن ئاساستا شۇ تەشۋىقات ئېلىپ بارىدىغان چوڭ قۇرۇم ئەمدى. بۇنى بىر شەكىلدە بېكىتىۋالساق بولىدۇ. ھە، ئىستىقلال بۇ نۇقتىدىن چىقىپ كەتكەن زامان نېمە بولدى؟ ئىستىقلال بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىر كەرە بىر چۈشەندۈرىلى ئەمدى. مەن مېھمان بولۇپ تۇرۇۋاتمايمۇ يەردە. بۇنىڭ تام ئاش مەركىزىدە بىز. ھە، خىتاي دەيدۇ ئەمدى. بۇنى تېررورچى دەپ قارىلىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ تېررورچىنى ئەكەلدىڭ دەپ ئىستىقلالنى مۇشۇ قارىلاپ تاقىتىۋەتسەم بولدى دەيدۇ. يوق. سىز تاقاتتىڭىز زادى تاقاقلىق ئۇ. بىز بۇنى يۇتۇب ئارقىلىق شۇ تارقىتىلىۋاتقان تەشۋىقات ئىشلىرى ئەمدى. خوش، بىز شۇنى سورايلى ئەمدى. خىتاي شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان جىنايەتنى دۇنيا نېمە دېدى؟ مېنى بۈگۈن تېررورچى دېدىڭىز زادى 2003-يىلى. 12-ئاينىڭ 18-كۈنىسى 11 كىشىلىك بىر تۇتۇش بۇيرۇق چىقىرىلغان خەلقئارالىق خىتاي. شۇنىڭ قاتارىدا مەن بىر كىشى. بۇنىڭ ھېچقاندىقىچە خىتايغا قايتۇرۇلغىنى يوق. باشقا دۆلەتنىڭ ھەممە ۋاسىتىسى ۋەتەنداشلىق بەردى ۋە پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ. پەقەت تۈركىيەدە ماڭىچۇ ھېچكىم بەرمىدى. ئەمما خىتايغىمۇ بەرمىدى. كىملىكمۇ بەرمىدى. مەنچۇ بۈگۈن يەر يۈزىگە تۈركىيەگە قارا نوپۇس ياشاۋاتىدۇ. ئەمما بىر ھەقلىق تەرىپىمىز باركى، بۇ ھەقلىق نەرسە خىتايدىن كۈچلۈك كېلىۋاتىدۇ، دۇنيادىن كۈچلۈك كېلىۋاتىدۇ. بۇ خالاس. بۇ شەكىلدە چۈشەنسەڭلار بولىدۇ. ئۇ نېمە دېگەن چاغلىقتا، شەرقىي تۈركىستان، تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقى، خىتاي ئۇ يەردە ئىشغالىيەتچى، تاجاۋۇزچى، بۇلاڭچى، قاراقچى، زالىم. يەنى يىغىپ ئېيتقاندا، خىتاينىڭ ئۇ يەردە تۇرۇشىنىڭ ئۆزىلا جىنايەت. خەلقئارا قانۇندىمۇ جىنايەت، ئىنسانىي ئەخلاق نۇقتىسىدىمۇ جىنايەت، ئىنسانپەرۋەرلىكتىمۇ جىنايەت، ئىسلامچىلىق ۋە ئۈممەتچىلىكتىمۇ، مىللەتچىلىكتىمۇ ھەممىسى جىنايەت بۇ. خىتاي بۇ يەردە بىر تاجاۋۇزچىلىق جىنايىتىنى ئىشلىدى بۇ يەردە. تاجاۋۇزچىلىق جىنايىتىنىڭ ئۆزىلا شۇ خەلقئارا قانۇندا ئورتاق جىنايەت ئەمدى. بۇنى بىر شەكىلدە بېكىتىپ ئالساق بولىدۇ. ئەمدى بۇ يەردە خەلقئارا بۈگۈن خىتاينى ئۇ يەرنى بېسىۋالغان تۇپراق دېگەن يەرگە كەلمەيۋاتىدۇ. ئۇ خىتاي بۈگۈن بۇنىڭدىن كېيىن بۇ تۇپراقنى بېسىۋالغان تۇپراق دېگەن نەرسىگە، شۇ نۇقتىغا كېلىدىغانلىقىغا شۇ خىتاي ئىشىنىپ بولدى ئەمدى. ئۇنىڭدىن بالدۇر ئاندىن ما مىللەتنى يوقىتىۋېتىمەن دەپ، ئۇ يەردە شۇ تېخىمۇ شۇ بىر قانلىق ۋەھشىيانە بىر جىنايەتنى ئىشلەۋاتىدۇ. ئۇ جىنايەت ما ئىنسانىيەت تەبىئەتىگە خىلاپ بۇ بىر جىنايەت ئەمدى. ئىنسانىيەت تەبىئەتىدە يوق. ئەنە دۇنيانىڭ بىر قىسمى ئىشىنىپ، بىر قىسمى ئىشەنمەيۋاتىدۇ. مەسىلىنىڭ تۈگۈنى بۇ. ئەمدى خىتاي ئابدۇقادىر ياپچان تېررورچى، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ شۇ قۇرغۇچىلىرىنىڭ باش كاتىپى دەپتۇ. شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دېگەن بىر تەشكىلات يوق. بۇنداق تەشكىلات يوق. شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ بار. بۇنداق تەشكىلاتلار جىق ئەمدى. مۇشۇنىڭ ھەممىنى يىغىنچاقلاپ خىتاي بىر يەرگە مەركەزلەشتۈرۈپ، بۇنى ئىسلام ھەرىكىتى دەپ ئات قويۇپلامچۇ، خەلقئارادا بارلىق چىققان تەشكىلاتنىڭ ھەممىنى ئىسلام ھەرىكىتى دېگەن ئىسىم بىلەن قېتىپلامچۇ، قارا لىستىگە ئېلىپ، بۇنىڭدىن كېيىن باش كۆتەرمەس قىلىۋېتىمىز دېگەن مەقسەتتە قىلىۋاتقان ئىش ئەمدى بۇ. چۈنكى شەرقىي تۈركىستان بولۇۋەتكەن، تارىختا بولۇۋەتكەن ھەرىكەتنىڭ ھەممىسى ئىسلامىي ھەرىكەت بولۇپ، ئىسلام ۋە ئىمان ئاستىدا خىتايغا قارشى تۇرۇۋاتىدۇ. خىتايغا بۈگۈن بوي ئەگمىگەن، باش ئەگمىگەن قىسمىمۇ مۇشۇ ئەمدى. ھە، بۇنى نەدىن باشلىساق بولىدىكىن دەپ خىتاي بۇنى بىردىن بىر يىنچۈك تەھلىل تەتقىق قىلىش ئارقىلىق، بۇنى ئىماندىن، ئىسلامدىن چىقىرىۋېتىش ئارقىلىق بۇ ھەرىكەتنى چوڭ يوقىتالايدىكەنمىز دەپ، بۈگۈن مۇسۇلماننىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئېتىقادى بىلەن بۇنى. بولمىسا ئۇ خەلقىمىز خىتاينىڭ بۇرنىنى قاناتمىدى، ئۇمىدى. مەنمۇچۇ بۇرنىنى قاناتمىدىم. مەن 25 يىل بولدى چەت ئەلگە يېنىپ چىققىلى. 90-يىلدىن 96-يىلغىچە تۈرمىدە. يەنى 35 يىللىق ھاياتىم زادى يوق ئۇ يەردە شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىدە. يەنە مۇشۇنداق تۇرۇقلۇق نېمە دەيدۇ دېسەڭ، تېررورچى دەيدۇ. ئەمدى خوش، بۇ گەپ كەلدى. بۇ 31 يىلنىڭ ئويۇنى يوق. مەن قانداق بولاپ بۇ بىر خىتاينىڭ بۇرنىنى قاناتمىسام، سەددىچىن سېپىلنىڭ بىر قېشىنى قومامىسام، نېمە ئۈچۈن تېررورچى بولىمەن؟ ئەمدى خوش، بىز ئىككى سېلىشتۇرما بار. مېنى سىز تېررورچى دېدىڭىز. ئەمما تۈركىيە جۇمھۇرىيىتى ئاساسىي جىنايى ئىشلار قانۇنىدا بۇنى جىنايەت ئەمەس، بۇنىڭ دەلىل ئىسپاتى يوق دەپ ئاقلاپ بولدى ئەمدى. سىز مۇتتەھەملىك قىلىپ، خىتاي ۋاڭ ۋېنبىن مۇتتەھەملىك قىلىپ تۇرۇۋاتىدۇ. سىزنى مەن شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىش مەن ئۆگەتتىممۇ يا؟ ئۇ يەردىكى جىنايەتنى مەن ئۆگەتتىممۇ؟ سىز جىنايەت ئىشلەۋاتىسىز. ئۇ يەردىكى ئىشلىگىنىڭىز جىنايەت، تاجاۋۇزچىلىقمۇ جىنايەت، ئەنىڭ مال-مۈلكىنى بۇلاپ ئېچىشمۇ جىنايەت، ئەنىڭ خەلقىنى ئېزىش، ئۆلتۈرۈش، قىرغىن قىلىشمۇ جىنايەت، ئەنىڭ ئىززەت ۋە شەرىپىنى شۇ دەخلى-تەرۇز دەپسەندە قىلىشمۇ جىنايەت، ئورتاق بۇنى. بۇنى ھەر قانداق بىر ئىنسانلىق قارشى تۇرىدىغان نەرسە. پەقەت خىتاي بۇنداق بىر تەبىئەت بولمىغانلىقى ئۈچۈن، ئۆزىنىڭ قىلىۋاتقىنىنىڭ ھەممىۋارىنى توغرا دەۋاتىدۇ. چۈنكى خىتاينىڭ تەبىئىتى زۇلۇم قىلىش ۋە بۇلاڭچىلىق قىلىش، كىشىلەرگە چوڭ ئېزىش، ئىشكەنجە قىلىشتىن ئىبارەت، بۇنىڭ تەبىئەتىدە بار نەرسە. ئەمما دۇنيا ئىنسانلىرىنىڭ كۆپىنچىسىنىڭ تەبىئەتىدە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ سۆزگە ئىشىنەلمەي ئىككىلىنىپ قېلىۋاتىدۇ. خىتايغا ئىشىنەمدۇق يا مۇ يەردە بولۇۋاتقان ئىشىنەمدۇق دەپ. ھە، مېنى ئەمدى تۈركىيە جۇمھۇرىيىتى بۇنى جىنايىتى يوق دەپ ئاقلىدى. سىزنىچۇ؟ تېررورچى دېگەن گەپ ئېغىرمۇ ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت، ئىرقىي قىرغىنچىلىق دېگەن گەپ ئېغىرمۇ؟ بۇنى ئىككىنى دۇنيا سېلىشتۇرسۇن. خىتاي ئۈستىدىن سوت مەھكىمىسى بۇنىڭچۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلارنى مەركەزلەشتۈرۈپ، يىغىنچاقلاپ، پۈتكۈل ئىلىم-پەن ئارقىلىق ئىسپاتلانغان نەرسە ھەممىسىمۇ بىر ئىلىم-پەن ئارقىلىق دەلىل-ئىسپات دەپ تەلەپ قىلغان بارلىق تەلەپلەرنىڭ ھەممىسى ئىسپاتىنى ئەكېلىپ، ئىسپاتلانغاندىن كېيىن خىتاينىچۇ ئىككى جىنايەتكە مەركەزلەشتى. ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى، يەنە بىرچۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەۋاتىدۇ دەپ بېكىتتى. مەن سىز يەنە بۈگۈن سىزگە ئانى ئىسپاتلاپ بولدى. ئەمما مەن تېررورچى ئەمەس. مەن خىتاينىڭ تېررورلۇق ئاشۇ جىنايىتىدىن مۇداپىئە قىلالمايۋاتىمەن ئۆزۈمنى. شەرقىي تۈركىستانلىق ئۆزىنى مۇداپىئە قىلالمايۋاتىدۇ. مەسىلە بۇ. بۇ ئىككىسىنى سېلىشتۇرساق بولغان تەقدىردە، مەندە ئۇ نەرسە يوق. مەن 31 يىلنىڭ زاتەن يوق. شەرقىي تۈركىستاندا يوق مەن. بۇ يەردىكى مەسىلە ئۇنداق نېمە دەپ چىقىرىۋاتىدۇ؟ خىتاينى مېنىڭ ئۇنى بوغانلىقىم، ئۆلتۈرگەنلىكىم، ئېنىڭغىچۇ مۇش ئاتقانلىقىمىز ئۈچۈن ئەمەس. ھە، بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ 10 مىليونغا ئىنساننى سولىدى. بۇنى پەقەت ئىسپاتلانغان ھەقىقەت بۇ. بۇ ئادەمنى خىتاينى ئۇردىما، تىللىدىما، خىتاينىڭ بۇرنىنى قاناتتىما؟ ھېچقانداق بىر خاتالىقى يوق. ئۇ بىر مەسۇم، پەقەت بىگۇناھ ئىنسان. پەقەت شەرقىي تۈركىستانلىق بولغانلىقى ئۈچۈن، ئاي تۇپراقنىڭ ئەسلى ساھىبى بولغانلىقى ئۈچۈن سولىدى. باشقىچە، ھە، خىتاي بۇنىڭدا باشقا نېمە جىنايىتى بار دېگىنە ئەمىسە. سەن دەۋاتقان، سېنىڭ سەپسەتەڭ، سېنىڭ يالغانچىلىقىڭ بويىچە ئۇ قانداق يەركەن؟ مائارىپ يېرىمىش، ئادەم تەربىيەلەيدىغان يەركەن. ئۇ يەرگە نېمە ئىشقا ئەچىدىڭ ئەمىسە ئۇنى؟ نېمە ئۈچۈن تەربىيەلەۋاتىسەن؟ نېمىگە تەربىيەلەش ئېھتىياجى تۇيۇلدى ئۇ؟ بۈگۈن مۇشۇ تۇپراقنى مېنىڭ دېمەيدىغان مەخلۇق ياساپ چىقىمەن دەۋاتقان نەرسە بۇ. مەسىلىنىڭ تۈگۈنى بۇ. ھە، ئابدۇقادىر ياپچان، سېنىڭ بۇنىڭنى ھېچنېمىنى قىلمىغان بولسا نېمە ئىش دەيسەن؟ مۇشۇ داۋانىڭ، مۇشۇ پىكىرنىڭچۇ ئانا روھىنى ئوتتۇرىدا قويۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىچۇ تېررورچى دەپ قارىلاپ، بۇنىچۇ تۈركىيە بىزگە قايتۇرۇپ بەرسە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاستىدا، دۇنيا خەلقىنىڭ ئالدىدا ئۆلتۈرسەن بولدى دېدى. ھەي، ھەي خىتاي! سەن ئۆلتۈرمىگەن ئادەم قالمىدى. بۇ ئۆلتۈرۈش بىلەن پۈتىدىغان ئىش ئەمەس ئىكەنلىكىنى سەن بىلىپ بولدۇڭ. ئابدۇقادىر ياپچاننىڭ قېنى زاتەن مۇشۇ يولدا، جېنى، مېلى مۇشۇ يولدا. ئەمما ئابدۇقادىر ياپچاننى ئۆلتۈرۈش بىلەن بۇ داۋا پۈتمەيدۇ. ئابدۇقادىر ياپچان ئۆلگەن زامان تېخىمۇ گۈللەپ ياشنايدۇ، تەرەققىي قىلىدۇ، كۈچلىنىدۇ. سېنى شەرقىي تۈركىستاندا ياشاتمايدۇ تېخى بۇرۇن. مەسىلە بۇ. ئاندىن بۇ، ئاندىن بۇ گەپكە جاۋاب بېرەلمەيدۇ. ئىلمىي دەلىل يوق، مېنىڭ دەيدۇ. تامام. ئۇ سېنىڭ ئۆز نېمىشقا بۇ خەلقنى سولايسەن، خىتاي خەلقىنى نېمىشقا سولىمايسەن، ھە؟ سېنىڭ ئۆز نېمە ئۈچۈن خىتاينى ئەكېلىسەن، بۇ ئۇيغۇرنى، شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۆزىنى، شەرقىي تۈركىستانلىق بۇ تۇپراقنىڭ ئىگىسى بولغان ئەسلى تۈركىي خەلقلەرنى پۇلى قاچان كېتسە ئۆلتۈرەسەن، ئىز-دېرىكى يوق بۈگۈن. ھەي، مۇشۇ يالغانمۇ، بۇنى يالغان دەيسەن؟ مېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىم نەدە دېمەمسەن سەن؟ مەن مۇشۇنداقلا بىر ئابدۇقادىر ياپچانمۇ ياپچاندا. مەن بۇنىڭدىن پەقەت خەۋەر ئالالمىدىم، بىلمەيمەن تېخى، تېلېفون سورىمايمەن بۇ ئادەمدىن. سورىساممۇ قورقۇنچىمەن ئانىڭدىن. ھە، ئۇنداق بولسا بۇ يەردىكى كىم؟ زاتەن مېنىڭ ئۇنداق يوق، بۇنىڭ دەلىل كۆرسىتىپ بېرەلمىدى. ئەمما ساڭىچۇ 43 دۆلەت، بىر نەچچە دۆلەت، يەنە ساڭا ئاۋاز بەرمىگەن دۆلەت، ئۇ ساڭا ئاۋاز بەرمىگەنلەر سېنىڭ توغرا بولغانلىقىڭ ئۈچۈن ئەمەس. بۈگۈن دۇنيا سىياسىتىدە مەنپەئەت كۆرۈشى سېنىڭ تەرىپىڭدە تۇرۇشنى مۇۋاپىق دەپ كۆرگەنلىكى ئۈچۈن تۇرۇۋاتىدۇ. سېنىڭ توغرا بولغانلىقى ئۈچۈن ئەمەس. سېنىڭ تەرىپىڭدە تۇرىمىز دەيدۇ. ئوتتۇرا شەرقتە ئامېرىكىنىڭ، ئىسرائىلنىڭ قىلغان بىر ئادالەتسىزلىك بىر تۇتۇمى بار. شۇ تۇتۇمنىڭ مۇناسىۋىتى بىلەن ئاندىن سېنىڭچۇ كەينىڭگە تۈرۈلۈپ بارىدۇ. ئۇلار بىر قىسىمچۇ دىكتاتور، پادىشاھ، زالىملار. سېنىڭ قېشىڭدا تۇرغانلىق، توغرا بولغانلىقى ئۈچۈن ئەمەس. سېنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى ئېلىپ بارىۋاتقان جىنايىتىڭنىچۇ ئىنكار قىلغانلىقتىن ئەمەس ۋە. بۈگۈن بۇ يەردە بىر ئادالەتسىزلىك باركەن، خىتاي ئادالەتلىك بىلگىلى. خىتاي، دۇنيا خەلقى، ئىنسانىيەت، ئەي مۇسۇلمانلار، خىتايدا ئادالەت دېگەن نەرسە يوق. بۇ پۈتكۈل ئىنسانلىقنىڭ ئورتاق دۈشمىنى، پۈتكۈل ئىنسانلىقنى بىزنىڭ دۈشمىنىمىز دەپ قارايدۇ. پۈتكۈل ئىنسانىيەتنىڭ گۈزەل ئەخلاقى، ئىنسانىيەتنىڭ قەدىر-قىممىتىنى بۇ دۈشمەن دەپ تونۇيدۇ خىتاي. ئەمما ئىنسانىيەتنىڭ قەدىر-قىممىتى، ئىنسانىيەتنىڭ ئىززەت-شەرىپى بۈگۈنچۇ خىتاينىچۇ تونۇتمايۋاتىدۇ. ئىنسانىيەتنىڭ قەدىر-قىممىتىگە لايىق، شۇ سۆزگە لايىق، ئىززەت-شەرەپكە لايىق ئۇقۇم بۇ ئىنسانلار بولمىغانلىقى ئۈچۈن. بىز بۇ نۇقتىدىنمۇ قايسى ئېغىر؟ ئابدۇقادىر ياپچاننى تېررورىست دېگىنىڭ ئېغىرمۇ ياكى ئىنسانىيەتكە قارشى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن بۇ سوت قارارى بىلەن بېكىتىلىپ بولدى. مېنىڭ ئاستىمدا سەن بېكىتەلمىدىڭكى. بۇنى يەنىچۇ ئۇنىڭغا، بۇنىڭغا، بۇ ئامېرىكا بىزنى كۆرەلمەيۋاتىدۇ دېدى. ۋاي، سېنىڭ نېيىڭنى كۆرەلمەيدۇ، ۋاي؟ بىزنى غەرب دۇنيا بىزنى كۆرەلمەي، بۇ تاپقان گېپى ئاۋام. شۇنداقمۇ يا؟ بىزنى كۆرەلمەي، شۇڭا بۇلا بىزگە قارشى ئاپلاۋاتىدۇ دېدى. ھەي، ئاۋۋالقى مۇخبىر، سەن مۇشۇنداق سورىغانغا ئوخشاش. ئۇنداق بولسا بىز بېرىپ، ئاتالمىش شىنجاڭ، شىنجاڭ ئەمەس ئۇ، شەرقىي تۈركىستان. سەن ھەم شىنجاڭ دەيسەن خىتايغا. شىنجاڭ دېگەن تۇپراققا بىز بېرىپ بىر كۆزدىن كەچۈرۈپ باقساق بولام بولمام دەپ سورىمايسەن. نېمىشقا سورىمايسەن؟ قانداق مۇخبىرسەن؟ سېنىڭ گېپىڭ راستكەن. ئامېرىكا باشچىلىقى غەرب دۆلەتلىرىنىڭ، شەرقىي تۈركىستان دەۋاگەرلىرىنىڭ گېپى يالغانكەن. ئۇنداق بولسا بىز راستىنى بىر كۆزىمىزدىن كۆچۈرۈپ، سېنىڭ راست بولغاندىكىن بېرىپ كۆزىمىزدىن كۆچۈرۈپ كەللە. بىز بۇ يەردە بىر ئاي تۇرۇپ، يۇرت-يۇرتقا بېرىپ، بۇ كېلىن سەن ما تېلېۋىزوردا نېمىدە كۆرسەتكەن، سۈنئىي ھەمراھ تارقاتقان بۇ كامپا نېمە سېلىقلىق تىكەنلىكى يا؟ نە بۇ؟ مەكتەپنى مۇشۇنداق قىلامدۇ دۇنيا؟ دۇنيادىكى مەكتەپ قانداق مەكتەپكە بارسا، ئۇششاق بالا كېچىچە ئەتە مەكتىپىمگە بارغۇچە قاچان تاڭ تاكى دەپ ياتىدىغان يەر بار. مەكتەپتە ھۇزۇر ئالىدىغان يەر. سېنىڭ مەكتىپىڭ تالاغا چىققىلى بولمىسا، توغرا تۈزگۈنچە ياشىغىلى بولمىسا، توغرا. پەقەت سەن كۆرسىتىۋاتسا ئۇستا ئويناشنى كۆرسىتىۋاتىدۇ. ئىشلەشنى كۆرسىتىدۇ. ۋە سولاپ ئىش قىلساڭ، قورسىقى ئاچقاندىن كېيىن ئىشلەيگەن خەلق. نېمە ئۈچۈن سولاپ ئۇرۇپ ماشىنىچىلىققا، تىككۈچىلىككە، ئاياغ زاۋۇتىغا نېمىشقا ئىشلىتىسەن؟ يەنە ئاشۇنىڭ ھەممىسىنى يالغان دەيدۇ. چۈنكى خىتاينىڭ ئۆزى تەبىئەتى يالغانچىلىق بىلەن قۇرۇلغان، ياسىلىپ چىققان خىتاي ئەمدى بۇ. ماندا مەن ئۇققان. كوممۇنىزم ئىدىيىسى دېگەن قىپقىزىل يالغان، سەپسەتە. بۇ ئىككى يالغان بىرلىشىپ، داۋاملىق يالغاننى ئىشلەپ چىقىرىدىغان، يالغان بىلەن تۇرمىسا ياشىيالمايدىغان ھالەتكە كەپ قالغان گەپ ئەمدى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى تاجاۋۇزچىلىرى دېگەن گەپ كەززاپ، يالغانچى، ۋىجدانسىز، شەرەپسىز، ئەخلاقسىز، نومۇسسىز دېگەن بۇ. بۇنىڭ باشقا مەناسى يوق. مەناسى بارمۇ، ئەي ۋاڭ مىڭمىڭ دېگەن خىتاي؟ باشقا مەناسى بارمۇ؟ سەندە ئىنسانلىق بارمۇ؟ ئىنسانلىق بولىدىغان بولسا، سەندىن بىر سوراپ باقاي. سەن بېيجىڭدا تۇرۇپ، سېنى ھېچكىمچۇ شەرقىي تۈركىستاندا باسقۇنچىلىق قىلدى، تاجاۋۇز قىلدى دەۋاتقان نەرسە يوق. سېنىڭ سىياسىتىڭ ئاستىدا، سېنىڭ قولايلىق يارىتىپ بېرىشىڭ بىلەن، سېنىڭ بولغۇچە ئىمكان يارىتىپ بېرىشىڭ بىلەن شەرقىي تۈركىستاندا غالچە، مەينەت، ئىپلاس، تاجاۋۇزچى، مەلئۇن، ماڭنۇر خىتايلار تاجاۋۇز قىلىۋاتىدۇ، باسقۇنچىلىق قىلىۋاتىدۇ، ئۆيگە بېسىپ كىرىۋاتىدۇ. مۇشۇ جىنايەتنى ئىشلەۋاتىدۇ. بىز سېنى قىلدى دېمىدۇق. سەن قانداق بىلىسەن ئۇ يەردىكىنى؟ سەن ئۇ يەرنىڭ يېنىدىن ئۆتەپ باقمايسەن. بېرىپ باققانغا بىلەمەس ئاۋۇ. شەرقىي تۈركىستانغا، ئاتالمىش شىنجاڭ دېگەن يەرگە بېرىپ باققان نەرسەم باردىڭما، ۋاڭ ۋېنبىن سەن؟ خۇا چۇڭيى باردىڭما؟ بېرىپ باققان گۇيلا ئەمەس، ئۇنى بىلمەيدۇ. ئاۋۇ بېيجىڭدا ئولتۇرۇپ يالغان دەپ، خىتاينىڭ ئەۋەدە ئىشلەۋاتقان جىنايەتلەرگە تېخىمۇ چوڭ يول ئېچىپ بېرىۋاتىدۇ شۇ. بۇ دۇنيا، بۈگۈن بۇ ئىلىم-پەن دۇنياسى سۈنئىي ھەمراھ ئارقىلىق ھېچقانداق يوق نەرسىنىڭ رەسىمىنى ئالالمايدۇ. شۇنداقمۇ يا؟ يوق نەرسىنىڭ سۈرىتىنى ئالالمايدۇ. شۇڭا بىزچۇ ئىككى دولىمىزدا مۇنكىر، نەكىر دېگەن ئىككى پەرىشتە بار دېسەك، شۇڭا ئىشەنمەيسىز. رەسىمگە ئالمىدى دەپ. بىز شۇڭىچۇ مۇسۇلمان بولۇپ ياشىدۇق، بۇنىڭغا ئىشەنگەنلىكىمىز ئۈچۈنلا. ئۇ رەسىم كەتمەيدۇ. سەن رەسىم، ئەمدى بۈگۈن رەسىمگە چىققان، ئاشۇ سۈنئىي ھەمراھدىن تارتىپ ئېلىنىپ دۇنياغا ئېلان قىلغان نەرسە، ھېچكىم ئويدۇرۇپ چىققان نەرسە ئەمەس. خانىم چوكانلىرىمىزغا كەلسەك، ئۇ ئاشۇ يەردە يېتىپ، سولىنىپ، خىتاينىڭ ئاشۇ باسقۇنچىلىقىغا، تاجاۋۇز قىلىشىغا بىۋاسىتە ئۇچرىغان خەلق ئەمدى. ئۇ يالغان گەپ قىلىدۇ، سەن بېيجىڭدا ئولتۇراپ تۇرۇپ قانداق بولۇپ راستغان گەپ قىلىسەن؟ قانداق راست گەپ بولىدۇ ئەمدى؟ بۇ ئەقىلگە، مەنتىققە ئۇيغۇن ئەمەس ئۇ. بىزسىڭ كونسۇلدا ئولتۇراپ تۇرۇپ يالغان دەيسەن. بېيجىڭدا، ھىندىستاندا، تۈركىيەدە، ياۋروپادا ئولتۇراپ تۇرۇپ كونسۇل يالغان دەيدۇ. ۋاي سەن، سەن بارمىساڭ قانداق يالغان؟ ئۇنى بىر ماڭنۇن خىتاي، بىر پىتلىق خىتاي. بۇ خىتاي دېسىمۇ بۇنىڭغا چوڭ ئىسىم كېلىدۇ مۇشۇنىڭغا. ئانداق ئىسمى خىتاي بولغان خىتاي. بەك مەينەت ماگۈلەي ئادەم ئەمەس، ئىنسانىي ئەخلاقتىن گەپ ئاچقىلى بولمايدۇ. بىز ياتتۇق، مەن ياتتىم، ئەي خىتاي. سەن 5 كىلومېتىرلىق ئۇجاچۇ دەيدىغان يەر بار، ئابدۇقادىر ياپچانغا سەن قانداق قىلدىڭ دەپ باق، شۇ چاغدا خىتايلار ئۆلمىدى تېخى. شۇنى سۈرۈشتە قىلىپ، خىتايلار بار ئاشۇ يەردە. ئابدۇقادىر ياپچانغا قانداق قىلدىڭ شۇ چاغدا دەپ سوراپ باق. بۇنىڭ يالغىنى يوق. ئىشلىگەنگە ئادەم ئۆلمەيدۇ جۇمۇ، ئۇققانلار. ئىشلەيدۇ، ئىشلەيدۇ. بەك ئۇرۇۋېتىدۇ. ئاي، ئىشىنى كۈنلۈك ئۇرىدىغان گەپ بۇ. يالغان دېگىنە مۇشۇنى يالغان دەيسەن. تاياقنى بىز يېگەن ئادەم بىز. سېنىڭ شۇ زۇلۇمۇڭغا ئۇچرىغان خانىم قىزلار. ھە، مانا، توغرا. ئەمدى سەنچۇ قانداق قىلىسەن دېسەڭ، بۈگۈن بۇنىچۇ قانداق قىلسا ئىنكار قىلارسەن. بۇ سەن ئاشۇ مىليونلار سولىغان ئادەمنىڭ ھەممىۋاسىنى بۇنىڭدىن كېيىن بىر ئۆمۈر ئەۋلادتىن ئەۋلادقا ئاشۇ كامپىدا ياشاپ ئۆلتۈرۈپ تۈگىتەمسەن؟ بۇنىڭدىن كېيىن چىقىدىكى ئۇ. بۇنى يوشۇرۇپ قالالمايدۇ. بۇ دۇنياغا ئاشكارىلىغان قىسمى مىڭدا بىرىمۇ ئاشكارىلانمىغۇلۇق. بەك ۋەھشىي ئەۋەدە. ئىنسان مۇشۇنى قىلامدۇ دەيسەن. بىز بۇنى ياشىدۇق، كۆردۇق. ئاجايىپ خورلايتتى. خىتاي، خىتاينى تېخى. تېخى ئۇيغۇرلار تېخى پىت قورقىدۇ، ئاتا-ئانىسى ئەرز قىلدى دەپ. ئۇ خىتاي ئەرزمۇ قىلمايدىكەن. قانداق شۇنداق تۇرىدۇ يا. ئۇ خىتاي، خىتاي دېگەن ئاجايىپ ئۇرۇۋېتىدۇ. بىز بۇنى ياشىدۇق. ھەي، سەن ئۇيغۇرنىڭ ئۆيىگە خىتاينى ئەچىرىپ قويغانلىقىڭ نېمە دەيدۇ؟ بۇ يەر يۈزىدە يوق بىر ئادەمنىڭ ئۆيىگە دوست بولىمۇ، قېرىنداش بولىمۇ دەپ ئۆيىگە ئادەم ئەچىرىپ قويامدا؟ بۇ نەدە بار بۇنداق ئىش؟ قايسى ئىنساننىڭ تەبىئىتىدە بار؟ ۋاي، ئىتى بىلەن مۈشۈك تەبىئىتىدىمۇ يوق، ماۋۇ يىرتقۇچ ھايۋاننىڭ تەبىئىتىدىمۇ، چايان يىلاننىڭ ئۇۋىسىغا چىرىپ ياتمايدۇ. قوي بىلەن كالىنى بىر ئېغىزغا سولىمايمىز يا بۇ يەردە. بۇ خىتاينىڭ، ئاي، مەن بۇنى تەھلىل ۋە تەتقىق قىلسام، بۇ خىتاينى بۇ مەخلۇقلار قاتارىدا ساناشقىمۇ رازى ئەمەس. ئەمما مەخلۇق دېمەك سورۇنىمەن. مۇشۇنىڭ ھەممىۋاسىنى خەلقئاراغا ئىسپاتىدىن چىقىپ بولسا يالغان دەيدۇ يا بۇنى. كىم توغرا گەپ قىلسا، كىم ھەقىقەتنى سۆزلىسە، شۇ دۈشمىنى بۈگۈننىڭ. جۇڭگونى كۆرەلمەي دەيدۇ. ۋاي سەن پىتلىقنىڭ، سەن ماڭنۇرنىڭ نېنى كۆرەلمەي دەيدۇ، نېنى؟ سەن دۇنياغا ئاپەت ئەپ كېلىسەن دەپ ئەنسىرەۋاتىدۇ، تېخى بىلمەگلىك بۇنى. دۇنيا بۈگۈن ئاپەت ئىزدىمەكچى بولسا خىتاي دەپ تونۇش كېرەك. پالاكەت ئىزدىمەكچى بولسىمۇ خىتاي دەپ تونۇش كېرەك. دۈشمەن ئىزدىمەكچى بولسىمۇ خىتاي دەپ تونۇش كېرەك. بىر قورقۇنچلۇق ۋىرۇس، ۋابا، مىكروب دېسىمۇ خىتاي دەپ بىلىش كېرەك. دۇنيا مۇشۇ تونۇشقا كەلمىسە، ئاخىر خىتاينىڭ ئاشۇ، مۇشۇ يۇقىرىدا دېگەن پالاكەتلىك سۈپەتلەر خىتاي ئارقىلىق كېلىدۇ. شۇ دۆلەتنىڭ ھەممىۋاسىنى خانىۋەيران قىلىدۇ.